ڪهاڻي آهي جڙيو مليو روڊ تي سياري جي سيء رات ۾ اويل وقت جتي تارا سارا ڪوهيڙي جي گرفت ۾ اچي گم ٿي ويا هيا ۽ چنڊ جي چانڊاڻ جا هلڪا شعاع ڪوهيڙي کي چيريندي پري کان پئي نظر آيا. هوا واسا ڪيون وراڪا ڏئي پئي. ڪٿي ڪٿي هلڪو شور گاڏين جو پيو ٻڌجي. ڪنهن پل ڪا گاڏي زوزاٽ ڪندي آڏو ڪراس ڪندي پئي وڃي. هي وڏا شاهڪار رستا رات جي پهر ۾ ويراني جو ڏيک ڏين پيا. ان لمحي ڳڀي جي ڳولها لاء روزگار لاء نڪتل روزگار کان واپسي ايندي جڙيو مليو روڊ تي. ادا جڙيا تون اڃا هن ٿڌ ۾. روڊ تي بيٺو آهين، ولهه تي. هائو ادا! روزگار سانگي هي ڪشالا، سيارا، اونهارا سهڻا پون ٿا. مون کي ان گاڏيء جو انتظار آهي، جيڪا مون کي کڻي وڃي منهنجي ماڳ تي. پر ڪا پهر نه ٿي ڏسجي. ڪڏهن ته جهٽ پٽ ۾ گاڏي ملي ويندي آهي، ڪڏهن ته آڌي رات جو وڳڙو به ڪراس ڪري ويندو آهي. پر ڪا گاڏي ناهي ملندي. پويان گهر جا ڀاتي در منجهه اکيون ڪيون ويٺا هوندا آهن. منهنجو ڪراڙو پيء کنگهه جي کڙاٽ سان هنڌ تي پاسا ورائيندي منهنجي اچڻ جي راهه پيو تڪيندو آهي ته اڃا منهنجو جڙيل پٽ ناهي پهتو. شال پاڙهاڻ خير ڪري. منهنجا ٻچڙا به ان اوسيڙي ۾ هوندا آهن ته بابا ڄاڻ پهتو، ڄاڻ پهتو. بس زندگي انتظگاهه زندگي انتظارگاهه ٿي پئي آهي. هيڏانهن مان انتظار ۾، هوڏانهن گهر جا ڀاتي منهنجي انتظار ۾. غربت واري زندگيء ۾ مهانگائي جي هن دور سان هلڻ جي لاء اهي ڪشالا ڪڍڻا پون ٿا. ڪڏهن ڪڏهن رات جا تارا الوداعي گيت چئي آهستي آهستي ماڳ پهچندا آهن. چنڊ به پنڌ ڪندي ڪندي اچي مٿان پهچندو آهي ۽ چوندو آهي ته اڃا بيٺو آهين؟ مان توکي پريان کان ڏسندو آيس پئي، هاڻ تو وٽ اچي اڳتي پيو وڃان. مان چنڊ کي چوندو آهيان، چنڊ تون ان پنڌ جو راهي آهين، جيڪو پنهنجي روشناس جي ڪرڻن سان ساري ماحول کي پنهنجي جوڀن جي ڏينهن ۾ چانڊاڻ ڪري ڇڏيندو آهين، پر مان ان پنڌ جو پانڌيئڙو پنڇي آهيان. جيڪو پري تائين وڃي پنهنجي چونب ۾ پنهنجي ٻچن جي پالنا لاء ان جا داڻا کڻي ايندو آهي ۽ ٻچڙن جي پيٽ گذر جي لاء روزگار سانگي نڪرندو آهي ۽ پوء منهنجا ٻچڙا سڪون ۽ ننڊ جي آرامي ٿيندا آهن. اي چنڊ! تو وانگي منهنجا به ڪي جوڀن ڏينهن هوندا هيا. بادشاهه جو راڄ هوندو هيو. پر چنڊ چوڏهين جا نه سهو ماڻهن منهنجي وجود جي ارمانن کي ڀورا ڀورا ڪري ڇڏيو ۽ مان سارو وکرجي ويس. سڀ دڳ مون کان خوشين وارا هليا ويا. اهي موج ڀريا ڏينهن، اهي هزار مستيون، اهي اڌوريون رهجي ويون. پوء چنڊ مون وٽ ڪجهه دردن ڀريا گيت آيا، جن جي مون گونجار ڪئي. انهن ۾ اڄ يا سڀاڻي جو پکيئڙا اڏاڻا، اسان جي نه هونداسين ڪندي ڪنهن سان ماڻا. ها چنڊ، جن سان ماڻا ڪياسين، جن کي ساهه کان وڌ پيار ڏنوسين، سي پکيئڙا اڏاڻا هليا ويا. هاڻ اهي نه راڻا رهيا، نه ماڻا رهيا. پوء چنڊ منهنجون درديليون ڳالهيون ٻڌي، ڪڪرن جي اوٽ وٺي هلي ويندو آهي. مان اونداهي رات سان اتي ئي بيٺو رهجي ويندو آهيان. سياري جي سيرات کان بچڻ لاء ڪا اوٽ وٺي ناهيان بيهندو. متان ڪا گاڏي اچي ۽ نڪتي هلي وڃي. ان لاء هي ولهه جي رات ۽ مان بيٺا آهيون. رات جي پهر جا چارا به کٽندا ويندا آهن. پوء وڃي قسمتي ڪا گاڏي ملي پوي ٿي ۽ سارو بدن سيء جي رڦڙي ۾ جڪڙجي ويندو آهي. بيٺي بيٺي ٿڪاوٽن جا پهاڙ اچي مون مٿان پوندا آهن. ادا! هل اهي تنهنجا ڪشالا شال ڏکڙا پالڻهار دور ڪري ۽ تون اڳ جيان خوشين جي جهرمٽ ۾ رهين. تون ڪڏهن ڪوسو واء نه لڳي. جنهن راهه ۾ رات جي ولهه تي بيٺو آهين ان راهه جو پنڌ جلد پورو ٿئي ۽ تون پنهنجي ٻچڙن سان گڏ آشياني ۾ خيرت سان پهچين. ادا جڙيا! اسان جي دعا توسان اها ئي آهي ۽ اوسيئڙي ۾ ويٺل تنهنجي گهر جا ڀاتي توکي ڏسندي خوش ٿي سرها ٿين. تنهنجا خوشين سندا ڏينهڙا وري موٽ کائي اچن ۽ تون گلاب جي گل جيان سدائين ٽڙندو مهڪندو رهين. هنن سٽن جيان ڪو رهي نه رهي تون ياد هوندي اسان جي دعا اٿئي آباد هوندي. سدا مرڪ تنهنجي چپن تي رهي شل. دنيا جي غمن کان آزاد هوندين دنيا جي غمن کان آزاد هوندين ڪهاڻي جي الوداعي.